السلام علیکم مشاعر عمران ٹوکا کنگا علاقہ ہب چوکی نورا ہوٹل رسولہ دکانہ مکچاریہ کنگا سن 2021 سال ہفتمی مہینہ مرشی 9 تاریخیں ادا فرماشیں انور جان کھنگرانی را کولوا اینڈ اے زیڈ فرماشیں علی حمد نوز بندگانی فرماشیں اور اے زیڈ طرف فرماشیں صفی اللہ میں سنگتا اللہ کلّا خوش کنا اور میں ہما جگری دوست فرماشیں کہ نہ من پجکاری نہ میں پجکارانی سنگتا کلّا اللہ خوش کنا. السلام علیکم. ادا کم میں نزاکاری ہے پیرے گوشتوں دا یاری جز کو سیلاں بھی دل کو خوش بھی واندیاں من اگ ہیں بنوے لمبا ہیں پاسو سستغا میں کھیاں مگندہ صورتی ساداراں گڑا رمبا اڈکنا کھندیاں باریز دڑتا شاعرہ بوریے نکادا چٹگاں پٹیاں مدیثہ چینچلا سارو ہیں منڈا تاری اشکتوں ٹیویاں کارا چینخا موڑے منڈا ریمان دے نئے کیتیاں نندی تھی لوگ بنرگا گھومبا بھی دوشی سڑ جہاں ٹوپیاں ہچو وقت درک فی سیلاں کہے گوڑا دبی آشکاں ٹیٹیاں بدتر نوجوان بیمار با میں چلا رشکفاں پٹیاں جندہ 12 مہینہ ہے مہندہ کی جگاں کپتیاں وقت گیڑے دل پیچے میں پاسو دور جرتیاں خاص ہے مردمہ چرن تا جندہ سنگتاں دوستیاں خاص ہے مردمہ چر رہے ہیں تا جندہ سنگتاں دوستیاں منڈو شاہرہ برادر کا تا پھر رہے تا مری چکیاں مردہ بیبرو نسکانے بانگا وقفہ چٹیاں براستان شاہرہ زور رکھیں یعنی تعریف عام جیاں بیتیاں میرا قادر و عمر بشک رسول بشک دل مستیاں لشکر گیڑ ترہ وقت باڑوں کوہا وڈرا چٹیاں ترہ اولا سیک گی ٹھہراس کھلیں گفتگیں جیلیاں دھکے منہا شیر دیتے گوڑ کلے انگلاں چکیاں گردے وپتا سمجھنے وے حلقہ کسترے مائیاں گوڑ 10 بندے سلام سونا ہے گرما آرتنگا رائیاں شاہر کاٹنا جانا جاں اودا بیگا بھیڑ بید رائیاں مود اکلا مجبور مہچو میاردوں دومیاں ما سینٹی تو چنڈ تھا شیشہ درائے شیشہ میں جاں کو ترہاں رندیاں مزڑتا سب رنگن دگائے چکے واپاری لڑا منڈیاں ماں ون ٹوئی رواں ہیجانا دا لوگا نشتو نزیاں بارے برشاں چڑھتے گا سینٹا بو مسحتر راں کنا الٹیاں مردوں کو اوگھاں آگا ما سرراں سردری کھوڑیاں گر پیڑی بنا کے لمحے تش بابا مدیش کی نی چڑھان دیہیاں گرداں لدراں لکانا چوکے کمبریں بھلیاں یاری پیلوے پھڈائشا مرشی بلتی و متیاں یاری پیل میں پڑائشا مرشی بلتی متیاں آلو یبریں ٹھنڈا بھی روشے دو گزاں ساڑ بیاں سیروش گوستگا اینیاں مساگی زیرغاں لنگیاں شلوار لانچتوں کھونڈا رچو کے سان ہر رگا رمبتاں پٹیاں ہر کنڈے رواں مدیدہ نما تڑساں بے نصیب کیاسیاں شتو مسرجتا لوگارا ہاؤ شتو مسرجتا لوگارا اے لینا مردمہ وپتیاں بینگے دے باؤں گاندرو ہیں نہارا اے مستی قسمتا وسیاں میں چمگل میں بیدوریں بینگے نا بارے دن نیمی کانگاں شونکیاں ہجو تراپڑیں دستانی چکے گار کا چبواں کورتیاں دیتوں انیشک ظاہریں یکے منڈولو باندیاں چمیاں انیشک ظاہریں یکے منڈولو باندیاں چمیاں دیتوں سرتا نارے نہیں دیغیں توپ کا جھبیاں اے تا مردنا گل چیڑے مندے اکلا جیتیاں مرماں لشکر چرنا شا گندم اکلا چکیاں سمبر تو کتوں اللہ توار میں روح سوچتوں گپتیاں مستا چکتوں نارائشتوں بیامی وارانائے کشتیاں سٹتوں تر باہر جھوکا پندہ منجرا انڈیاں بتیش توکتوں جوانیاں دیتوں رنکا مچت بوڑیاں مت وستگاں ہیر میرا میں سختی زڑتگاں ساسیاں باہر کشتگاں بھاڑیاں ڈھونڈاں بھرگڑاں کپتیاں نی سلامی مرواں دربارہ کے انور ڈیول سیڈیاں شہرہ بسکتا ہے دنگا میں خو میں جلکنا گالیاں